سلام دان هابلنا تخطاتلتي أخسماويان مرحبا حفاش AMN نزي ساعات زيت سنادو زيناتات النهو فلما أرأس تزينا قفا زتقاومو مناسي مقتلتي فتسامو الليلو مكتل عبو منبر ودب سمرت آيته حفتو كيروس بتنتانا كندس سوينا كحدات قجل حوحات نبهراوي قالت هزب تقراين زحشش ايلو ودب ساوت محبر حكمنا تقراي نتي قبل علوانا فتسام سرح هوسبيتال عدقرات الدكتور يمانة قبر ماريم زتفتسام ماسرتي بترخونينو نايزيو من كالوتن زرزر كسعبيو سنة مكتتال كحدات قجل حوحات نبهراوي قالت هزب تقراي زحشش ايلو ودب ساوت قفا اتزخاف اقابنيو عبد بالرئسي مقلت زحابات ودب مناسيات مقدادن محبراوي قلولاواتن بمخونان هزبي عب تحت كبيت اغض كم زركب زفلت اتودب قاتلو عب منقو حيلتات حوحات زكايد زلو وطرت نتقراي ناب زخاف حدقا كيئتوا سقاتلن كبل افليتو سلام اندحننتن هزب تقراي عب ازيو اسقا كونتات كم زركبن بسنكي وشتاوي مسحاب بوليتيكا وحيلتات زفتر زلو وطرت هزبي عبيو واقاي خفل كم زلو زقلت ودب سالسا ويانا تقراي اب تقراي زفتمو زلو مقدادن اي سباوي علاماتاتن بهزوص دو كبلون كلهم زملكتهم اكالات ناب سلاماوي مدرخ كمزون تاوعي تقريبولو سالسا ويانا تقراي مناسي ناب عرر مقفاف قبنيو بهزوز دويبل بزبل رئسي 29 سنة كلتشن 18 متمرت أبزوطو وقعو مقلتي أب تقراي زلو كنتات كاب جيزي ناب جيزي إنا قدد يخيد كم زلو أفليتو اتودب أب مقلتيو كم زحبرو نمن سي تقراي أقديد كان أبو تدرنا متاو محبراوي كالولاوات زقاددن نهزب تقراي أب تحت كبيد كوتباون سنامراون تغط زأتون يكبل القليتو اتودب بتوساخي كم زحبرو هزبن من سين تقراي منت كبرون مننتون كبل عبي واغا نخفلن الناتغالسن ابزمت الأوان صار هزب زخونو بوليتيكا وحيلتات حوحات نزخبيد واغا بمخاد نهزب تقراي نابزخفة الماتن حدقان يمرحوو كمزلو قليتو اب منغو زتفلالي قجلتات حوحات زقبر زلو ناي سلطان قمارن مسح حابن نتقراي كابربحا وزاي ناب حدقن ياكوينات كمزس حبا اتودب اتنكي غلو سالسا ويانا تقراي اب مقلتيو كمزس مرلو بسم ودبن بهرن زقبرو ناي ولك امرحت كوينات باقو كغتو كم زقبا اغنزيبو از حزي زكايد زلو مقدادن مجواين منسيات بفلاي اب مزا عدل تكلل صليم تاريخ زنبب مخانو بمقلات از تقبار زي بهزز دو كبل كم زقبا اتحساسيبو اب موداتات مقلتي اب تقراي انطلطلو زلو ناي كوينات حدقا بهزوز دو كبل كلهم زملكتهم أكالات بوليتيكاوي ودباتن سبيك محبراتن ناب نايزة معد بممزا سلاما مفتحي كداليو تاوعي تقريب اللو عب تقراي بسم حوحات زفتزامو زلو قبناتن قجتاتن بغلطف دو كبلو كم زقبا بمحبار هزب تقراي كابز حج زلو وكبيد مكرا كقلاقل كم زقبا سالساي ويانا تقراي آغنزيبو محبر حكمنا تقراي نتابع لوانا فتسا مسرح هوسبيتال عدقرات الدكتور يمانة قبر ماريم زتفتسا ماسرتي بتركونينو دكتور يمانة نبادي سابا نتقوعز خلو بزي من محقا ومخنيات كام زتاثر ات محبر فليتو ات ماسرتي نتدحركينات زكايت زلو ناي حويت مسرح تكالات عنان تمرتن تقراي اب حدقا زختت مخانو قليتو اب زتنكر اوان هزب تقراي هزوت انسافيحن حكمنا وحاقز ابزد ليلو زلو مدرخ نتوم كاند مرحت عبيت تكالات عنان مهورانن مأسار نمتاي هزباوي قلقلوت عنا تكلل ناب منت حدقا يمرحولو زبالة ات مقلت محبر حكمنا تقراي نتي اب لعلوانا فتسا مسرح حافشاوي سبيشالايزد هوسبيتال عدقرات دكتور يمانة قبر ماريم زتفتزا مزي حقا وماسرتي بتونع كم زخوننو قليس اللو ات محبر كم زحبرو ازي لعلواي كإلا هتانات دكتور نمقشا سرح نبادي سابا ناتقو عزا خلو ايو بهاندبت تتحيزو كبل افليتو كمت ابطاب محبر حكمنا تقراي دكتور يمانة قبر ماريم اب ملا محبر سب حكمنان اكاديميك تقراي بلوت مريحنتون ابا وهابا قلقلوت عنان حكمنا وتمرتن زلو عبيا استواصو ازيو زتخبر بعل مويا يوكبل زقلت محبر ازي سقوم تزي سب مويا حكمنا بناطنت ناي منقسقاس اب حقاو سنفلطتاون تمرتاو نطفتات ناي مستاف مسلوم زغحاسه كبيت تحسات يوكبل دما كونينو ات محبر وسيخو كم زقلتو ازي ماسر تزي نتوم نمحواي سرعت هتعنا تقراي وسنت زخونو سب مويا
ንምሽቁራርን ሞያዊ አገልግሎቶም ንህዝቢ ከየብፅሑ ምዕንቃፍን ዝዓለመ ይክብል ድማ ኣነፂሩ ብምክንያት እዚ ተፈጢሩ ዘሎ ዘሻቀል ኩነታት ማሕበር ሕክምና ትግራይ 3 ጽኑዓት ጻውዒታት ተቕሪበሎ ቀዳማይ ዶክተር የማነ ገብረ ማርያም ብዘይ ምንም ቅድመ ኩነትን ብህጹጽን ካብ ማእሰርቲ ክፍታሕ ክልተ እቲ ማእሰርቲ ዝተፈጸመሉ ምክንያት ብግልጽነት ክግለጽን ምስ ሕጋዊ መለክዕታት ዘስማዕማዕ ናይ ፍርዲ መስርሕን ክህልዎ ሰለስተ ድሕነት ሰብ ሞያ ጥዕና ትምህርትን ሙሉእ ብሙሉእ ክሕሎ ሓቲቱ ኣብ መወዳእታ ማሕበር ሕክምና ትግራይ ንኩሎም ዝምልከቶም ሰብ መዚ ትካላት ሰብኣዊ መሰላት ማሕበራት ሕክምናን መሻርክቲ ጥዕናን ድሕንነት ዶክተር የማነ ንምውሓስን ሰብ ሞያ ሕክምና ብዘይ ፍርሒ ናይ ምስራሕ ናይ ምስትምሃርን ናይ ምንቅስቃስ መሰሎምን ንምክልኻል ብሓባር ክሰርሑ ጻውዒት ተቕሪበሎ ግዱድ ገፋ መናሰይ ኣብ ከተማ መቐለ ህዝባዊ እምቢታ ኣልዒሉ ኣብ ከተማ መቐለ ዝተፈጸመ ግዱድ ገፋ ህዝባዊ እምቢታን ውድብ ተቃውሞን ሓድሽ ወጥሪ ፈጢሩ ኣሎ ብመሰረት ካብ ከተማ መቐለ ዝበፅሑና ጸብጻባት 26 ሰነ 2018 ዓ.ም ዝተኻየደ ግዱድ ገፋ መናሰያት ዓብይ ቁጥዕ ዝፈጠረ ክኸውን ከሎ ኣብቲ ብሓይሊ ዘመሓድር ዘሎ ጉጅለ ሕወሓት ናይ ስጋት ረድኢት ክሕድር ከም ዝጀመረ ምንጭታት ይሕብሩ እዚ ፍጻመ እዚ ሰበስልጣን ከተማ መቐለ ምስ ግዱድ ምልመላ ሰራዊት ተኣሳሲሩ ዝሃብዎ ርእይቶ ብህዝቢ ተሪር ነቐፌታ ድሕሪ ምስዓቡ መናሰይ ኣንጻር እቲ ተግባር ስጉምቲ ክወስዱ ምዃኖም ተፈሊጡ ኣሎ ኣብ ከተማ መቐለ ዝተኻየደ ግዱድ ገፋ ብህዝቢ ብዕቱብ ተቃውሞ ገጢምዎ ኣሎ እዚ ስጉምቲ እዚ ብዝተፈላለዩ ኣካላት ሕብረተሰብ ተቐባልነት ዘይረኸበ ክኸውን ከሎ ዜጋታት ነቲ ናብ ዘይምልከቶም ኩናት ንምእታው ዝግበር ዘሎ ምንቅስቃስ ብዕሊ ይኹንኑ ከም ዘለው ፍልፍላት ካብ ከተማ መቐለ ኣፍሊጦም ብፍላይ መንእሰያት ከተማ መቐለ ተወዲቦም ነዚ ጀምላዊ ስጉምቲ ገፋ ንምክልኻልን ንምቅዋምን ምንቅስቃሳት ይገብሩ ከም ዘለው ተገሊጸሎ ኣብዚ መድረኽ እዚ ብሓድሽ ስልጣን ዝተቐልቀሉ ከንቲባ ከተማ መቐለ ኣይተ ሃይላይ ኣረጋውን ኣክቲቪስት ናይ ጽምዶ ጎደፋይ ጥላሁንን ኣብ መራኸቢ ሓፋሽ ቀሪቦም ዝሃብዎ መግለጺ ነቲ ወጥሪ መሊሱ ከም ዘጋደዶ ተዓዘብቲ ይገልጹ እቶም ሰበስልጣን ደቂ ድኻ ክስውኡ ከም ዘለዎም ብምምልኻት እተን ኣዴታት ንምንታይ ከም ዝበኸያ ተሓታቲ ክህሉ ከም ዝግባእ መግለጺ ሂቦም እዮም ብኣንጻሩ ህዝቢ ነዞም መግለጽታት ልኡኻት እቲ ብሓይሊ ስልጣን ሒዘ ዝብል ጉጅለ ብትሪ ይኹንን ኣሎ እዚ መግለጺ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ደቁን ከቢድ ጾር ዝጽውዕን ንባዕሎም ግን ኣብ ስልጣን ንምንባር ዝጥቀምሉ ስትራቴጂ እዩ ብምባል መናእሰያት ከተማ መቐለ ዓብይ ቁጥዕ ከም ዝፈጠረሎም ተሓቢሩ እቲ ዘይሕጋዊ ኣካይዳ ብካድረታት ኣቢሉ ብወግዓዊ ሚድያታት ህዝቢ ንምፍርራሕን ንምሽቁራርን ዝዓለመ እኳ እንተኾነ ህዝቢ ግን ብእንቢታን ብኣድማን ነቲ ተግባር ይቃወመሎ ብተወሳኺ እዚ ኣብ ክልል ትግራይ ዝካየድ ዘሎ ግዱድ ምልመላን ገፋን ብናይ ውሽጢ ዓዲ መራሕቲ ሃይማኖትን ብኣህጉራዊ ደረጃ ከም መንግስቲ ኣሜሪካን ትካላት ሰብኣዊ መሰላትን ብጥቡቅ ይኹነን ከም ዘሎ ካብ ዝተፈላለዩ ናይ ዜና ምንጭታት ዝተረኸበ መረዳእታ ይረድእ እዞም ኣህጉራውያን ትካላት መሰል ዜጋታት ክኽበርን ካብ ጉዱድ ወታደራዊ ምልመላ ክዕቀቡን ጻውዒት የቕርበለው ኣብ ከተማ መቐለ ብፍሉይ ዝተራእየን ንካድረታትን ገፈፍትን ዘስግአ ናይ ህዝቢ ተቃውሞ እቶም በብክፍለ ከተማው ብክፋን ጥቆማን ዝተጠርጠሩ ካድረታት ብመንእሰያት ከካብ ክፍለ ከተማው ሓበሬታ ናይ ስምን ምስልን ብምትእኽኻብ ኣብ ጎደናታት ብምልጣፍ ተመጣጣኒ ስጉምቲ ክውሰድ ዘገድድ ምዃኖም ንምፍላጥ ተኻይሉ ኣሎ በዚ መሰረት ኣቱም ብኣበልን ስልጣንን ተታሊልኩም መናእሰይ ብምጥቋምን ምግፋፍን ህዝቢ ናብ ዘይምልከቶ ኩናት ተእትዉ ዘለኹም ኣካላት ካብ ተግባር ኩም ክትቅጠቡ ነተሓሳስብ ዝብል መጠንቀቕታ መናእሰይ ከተማ መቐለ ኣስሚዖም ኣለው ሕዚ ድማ ብዝርዝርና ብንሪኦም ዛዕባታት ክንሓልፍ ግፋ ዝተቃወሙ መናእሰይ መቕተልቲ ይፍጸሞም ኣለሉ ምክትል ኣቦ መንበር ውድብ ስምረት ኣይተ ሃፍቱ ኪረስ ብዛዕባ ህልው ግፋ ኩነታት ትግራይ ኣድሂቡ ምክትል ኣቦ መንበር ውድብ ስምረት ኣይተ ሃፍቱ ኪረስ ኣብ ዘቕረቦ ጽሑፍ ብሓይሊ ስልጣን ሒዙ ዘሎ ጉጅለ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወንጀል ይፍጽመሎ ዝበለ እንትኾን ግፋ ኣብ ዝካየደሉ እዋን ኣብ ልዕሊ ናይ ኣእምሮ ጸገም ዘለዎም ወገናት እውን ካብ መረበቶም ተፈናቂሎም ኣብ ማእከል መዕቆቢ ተመዛበልቲ ዝርከቡ እንተይተረፈ ብጅምላ ግፋ ይካየደሎ ክብል ገሊጹ ሓረስቶት ነጋዶ ሰራሕተኛ መንግስቲ ኣብ ሓደ ወረዳ ሰሜን ምዕራብማ ኸለ ኣመራርሓ አለ ቶም ደይፎ መቸም ኣብ ትግራይ እንهم መራርሓ ዋላፍቲ ስርዓት ውሽጥ እንሆድ ባል ኣብ ክልተ ሰለስተ ደኾነ ይትኻፍሉኖ ቶም ደይፎትይዎም ብሓደ ትኸድለው ያው ይገፉ ማለት ቶም ኡምናት ጥራሕ ይሓድጉ ማለት ተፈናቀልቲ ናይ አይዲፒ ነው ተፈናቀልቲ
ሰልሞርጽ ወነገር ሃምደ የለም ራእይ ተጋሩ ሳሃም ዝዓይነት ሆነታት ይኦም ድንሆ anyway ተህዝብ ሃመይ ቃለ ዘሎ ትብል ሓደ በቃ ታናይ ትማሊ ናይ መቀለ ምርአይ ንኸለና ደቀንስዮ ይእውያ ተኣክበን ይምህለላ ዳሕናው ሶዱና ቅድሚ ደቅና ይብላ ገፈፍትን ትመጽእ መንገዲ ይዕፀይ ካብኡ ብጣዕሚ ጽቡቕ ኦርጋናይዝድ ይኹን ግዛዕ ይኹን አንተ ርእቶታት ተዋሃቦም ሃምድነው ኮይኖም ናይ ሚድያ ልወሃብሎ ሪአክሽን ብጣዕሚ ጽቡቕ ብጣዕሚ ጽቡቕ ዳርጋ ዶሚናንት ኮይኑ አንተ ከምቲ ጀነራል ኖረ ጥራሕ ዝዋኖም ኦፍ ኮርስ ጥራሕ ዝዋኖም ካብ ድወፁ ጸንሖም እዮም ካብ ድወፁ ጸንሖም እዮም ቀባር ስእኖም ላወለ ነውሩ ቀዳማይ ዳሞራ ግዲ መሰለን ሃሙ ተደይ ኮይኑ ተጠመረ ዓቅሚ ሒዝና ደይ ምኻድና ተደይ ኮይኑ ኦልሬዲ ልወፀይ ኣይተ ሃፍቱ ኪሮስ ወሲኹ ነታ ኣብ ትግራይ ዝካየድ ዘሎ ገፋ ልዑል ህዝባዊ ተቃውሞ የጋጥመሎ ድሕሪ ምባል ውዳበታት ፀረ ገፋ ዝሰርሕዎ ዘለው ስራሕቲ ተጠናኺሩ ክቕፅል ሓቢሩ ውዳበታት ፀረ ገፋ በብቦትኡ ተዳልዮም ይንቀሳቀሰሉ ብጣዕሚ ኣብ ደቡብ ምብራቅ ኣብ ዝሓለፈው ንልዑል ነርና ኣብ ምብራቅ ኣብ ደቡብ ኦልሞስት ዳርጋሃም ህዝቢ ግን ሓደ ሓደኦም እሱ ስለልፈርሑ ይግፋደ ጀመረው ደቡብ እዮም ድብሉ ኣነ ፊል ኣይገብር ያሙ ምክንያቱ መቀለ ጀሚሮም ኮ መቀለ ጀሚሮም ኤንዘን ደቡብ ምብራቅ ኤንዘን ደቡብ ለካኣትዮም ምንም ጥርጥር የብሉ ዋ ድትፈርሕ እኮ ስኻ ወይ ሰብኣዊ መሰል ወይ ዴሞክራቲክ መሰል ናይ ሰባት ከኽብር ልብል ባህሪ ተሃሊካ ኮይ ክቐትለ ድምባል ድተኣከበ ሰብ ድምቕታል ታይ ምክንያት የለካ ዘርፎር ኣብኡ ድንህውቶም ናይ መናእሰይ እውን ድሕሸ ነገር ድሓር ኣብቲ መፍትሕታት እውን ነምፅ ማለት እዩ ተወዲቡ ላብ በረኻ ይኸዱሎ ናብ ባዕሉ ሓራ መሬት ይፈጥሩሎ ሕዚ ኣብ ደቡብ ምብራቅ እሱ ርኢና ኢና ናብ ባዕሎም ኣብ ተንቤን በቃ ከረን ይወፅእ ኣብ ከረን ይኹን ሃምቲ ቀደም ቀለብ ለምፃልና ነበራ ወለዲ ቀለብ የምፅሎም ላው ኣብኡ ኮይኖም ወይ ይበሃሎ ማለት እዩ ኣብ ኣብያተ እምነት እውን ተመሳሳሊ ያው መመኻኸሪ ይኹን ናይ ኮስሚክ ዛዕምዛዕ መመኻኸሪ ድኾነሉ ኩነታት ኣሎ ማለት እዩ ኤንድዘን ሕዚ ታንመፃ ደልኹ ኣብዛናእትና እያ ርድኢት ቤት ምኽሪ ኣብዚኣ መንተ ድብይጥ ማለት እዩ ሕዚ በርግፅ አንተ ይግለጽ ነይሩ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ኩልና ድንህና ርድኢቲ ኣብ መፍትሕታቱ ድንህና ርድኢቲ ሓደ ድዩ እያ ሓደ ድዩ እያ ሕዚ ኣነ ተወሰና ቢለ ሓንቲ ብባክግራውንድ ኣብ ዝተኣኪቡ እንሆ ሰብ ታይቱ ባክግራውንድ ልብል ሓንቲ ካልአይቲ ትሕዝ እንድህናዮ ሲቹዌሽን ናይ ቃልሲ ሲቹዌሽን እና ሳልሰይቲ ታፔን ብዘን ሰለስተ ክገልጽ ክብት ኣብ መወዳእታ መዋጽው ህዝቢ ትግራይ ይብል ምክትል ኣቦ መንበር ውድብ ስምረት ኣይተ ሃፍቱ ኪሮስ ኣብ ትግራይ ዘለው ዓፋናይ ጉጅለ ካብ እንግድዓ ህዝቢ ትግራይ ምልቃቕ እዩ ነዚ ንምግባር ድማ ዝተፈላለዩ ውዳበታት ክሓብራ ከም ዘለዎንን ህዝቢ እውን ተወዲቡ እምቢታ ከስምዕ ከም ዘለዎን ይዛረብ ቲፔና በዚ መንገድ እዚ ትረዲእና ኣብ መፍትሕታት ናለ ንሪእየሉ መንገዲ እያ ካብታ መዋፅኦ ኣነ አንተ በሰፊሕ ሓንቲ ኣታ መዋፅኦ በቃ መላኩ ሓዋይ አንተ ወይ ልዕል ነውርተን ስትራቴጂክ ሮድ ማፕ ልምልከት ኤንድ ኢቭን ናይ ኣወዳድባውን ያው ኣወዳድባ ያው ስልቲ ልኾነት ፐርፐዝ ኣቺቭ ትገብረላ ኢኻ ተቕምጥ ኣወዳድባ ሕዚ ናህና አንተ ወይ ገልጽዎ ነይሮም ዶክተር እውን ናይ ታይ ዕላማላ ልብል ላ ኣቺቭ ትገብረ ኣወዳድባ ጥራሕና ሕና ሒዝና ንቐፅለና ካብ ኣውፃኢ خالي رود ماب كدل خونيو حنتم زي أدولا قال سنا بمعرفات يوم كفافولو دقبو منم ترتريولي تاناي مجمّر ياقن أبزي أنا ريال لنا يا بكا زي أدو نقبر يا بكا تقجلة تعفانا يقجلس خابز هزبزي كلقنا يمقبار قدايا أبزنا يمتخابنا حانت علامات ساعة متخابنا تبوي بايزوي بحساب سوليد للن خوننا نادبلناني صوتانا يمجمّر يا زي أبزي على مقمات قصر حدا نحنا تاي نقبر يا اندحرنا بحقي لا بتكباري اتناي دول تقمط اسلل قصر حدا حزبنا سوليد خوينو لا بنبيتا كاتينا مغبار سراي بتودبه منغدي ايزي كابز وطا من نغبرين خلي بتودبه مالت حدا نناي بعلنا بوليتيكا ودبات هنا بقطتا اند بحوار دما زي مسراحيا قصيلنا تفلالي ودابتات نايمن اسي متيانه ግን ተፈላልየ ውዳበታት ዓቦይቲ ዓዲ ደቀንስ ሕዘብ ለሓለፈታ ጌም ግምናስ ደቀንስትዮ ኣደታትኤን ለወፃ ኣለባል ቃወም ኣላ ኣዳሚ
عبيت بوتات ساوين يهولو الجمجم ناولا حلفة مستوم زواتات تريت الله عبي لو أما قال حز عبين يهوتهم عبيتي كافتم نهاية ما نتبرحت وصعي توديهم كموت قلهم إنه هو يوم دما بب خبابي أبو قرب سولو جزع ولو مالتي سلازي بتودي من قدهن قد سلال لنا تاسار سيتي اندعي حدد نافت مفتاح عن تويزار من هذا حونا حزي دموت بوليتيكا تحساسبا انه هو حيلس طبنجا له حزب بطبنجا تحصرو يدولو طبنجا يحصر ونه باي ذا واي اسنات اتحساسبا يحصري كاولله زوم ابزي مسو خوينوم افوم دعفون لولا احواتنا تغاريوم اندعي تاخوين يحد غزال زيوم نو اي منقد خاس اي خوني هنديو بطقم دا اسرو مز حيل زي هنديو بعليت دا اسرو اوكي ولا اسك عندو نخن هنديو دا اسرو اندحرو زليبلنا تعيل خون لافتي لقصل تعيل خون يا طبنج حسخه مصخا يا كم خان عدي علي مالتي واحد بايزو بوصحيد نو تخونتات ماتشورد خوينو نهيد بلا انا السوي انا انتو كاب أخسماويان مرخب حفاش ناي زعلت زيناتات كتكتاتلو تنحكم نمكتتالكم نمسكن مزترفو مدباتنا سناي كيزي